بوتونلوکده اؤلچرسم گوجومو، سونوجسوز انقلابا قالخان بیر اعتراضام. فیزیکسل باخیمیندان بوتون جسمیمله ازیلمیش بیریسی‌یم. یورغون، دوشکون، اؤفکه‌لی. عصب دامارلاریما یومروق آتان سنمیسن؟ باخ، دؤرد فصلیم ده بوزلانیر گؤزونون ماویلیگینده. باخیرسان منه سرین-سرین، دئییرسن، عاغلین ترپنیب سنین. یاشام بیر یوخودور، موقت بیر یوخو. نه‌یسه، سن منی سئومه‌یه گئج قالارسان همیشه. اویوشموشام بونلارا، میللتین بو اؤلکه‌یه آلدانماسی کیمی. بوراسی یالقیزلیغیمین یئددینجی قاتیدیر. سنی جیزیقلادیغیم نقطه. بوراخ. آغزیم بنزینله دولودور و بیر کبریتله اودا چکمه‌لی‌یم بوتون گنجلیگیمی.